كشوق الليالي لضوء القمر، كعشق اليبابي لقطر المطر، نجيء وفي راحتينا الضياء، نقاء وحبا لكل البشر كشوق الليالي. بسم الله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وبعد. وراء هذا الجبايب والمسلمان بنين الكل وبايب الكل، الله سبحانه جل جلاله أرى لهم لن يمد ديه، أرى الله سبحانه وتعالى قل لن يمد كل ديه. مكة شريف مبارك الحمد لله، أرى الله سبحانه جل جلاله أرى سبحان الله صحة عافية المرك الحمد لله، سواء سكر صحة لأن صحة بدون عافية الحمد لله. الله سبحانه جل جلاله الله سبحانه وتعالى شكريا الحمد لله. سو بايكل المربي والحال سبحان الله، الله يشهدك سبحان الله سويا سبحان الله، الله يشهدك يا الله بالراحة دوك بالراحة كشي دوك سبحان الله سويا رقفوا خذك سبحان الله يا ربي، الله يشفيه يا رب، يعطيه الصحة والعافية قوي. أرقف ودورقص ويا حالة سبحان الله يا رب سبحان الله. عند لف وارد وتكل دواء لا عدم ورزيق الله يرحمهم سبحان الله. أرو يكترو مصيبة عرفونه سبحان الله إنه بويا قرم ده وده مشلولة بولا كامل شلل يعني لوري نفر سبحان الله. قد لحالة قلوب ذكر الله سبحانه وتعالى نعمة الغني كل نفر يمارا. وإن تعدوا نعمة الله لا تحصوها. الله بيقول أو بنقول نزل نفس الرزق سواه الدنيا متكل الله سبحانه وتعالى ديه. أجارة سكلوي يقولي سكلوي خرف شيء سكيان زوجنا هتقولي كي أبوي سكسين وتكتي سبحان الله يا رب سبحان الله. كت الله سكي برحمة زجرا تون نفسهم على خدون يا متصا في أنفسكم أفلا تبصرون. أبوي يا توتك يا رب الدين دكيورة يبرد تحصل جرا هرار مربي بالله أربعي بالله توا جرا يبان فوند الله يبار بالله توا جرا يتر الله أركي تواتو الله سبحانه جل جلاله الشكر يا جرا فردي زوتي الله سبحانه وتعالى الشكر يقول له الله سبحانه وتعالى رب عادبه زوتي يرى الله سبحانه جل جلاله الكفر يقول له الله سبحانه وتعالى أعظم بشي صفته أو بيكر أو بنكر توبة غري الله حسن وجوزه. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. يا إخوان وبيان صار عرش نور هذا عرش وقل كيساجه الله نفرم ترى كي تمنى ورد وانا وباي تو كي تمنى ورد هو عايز تمنى تمنى ولا مستزه الله الله أكبر الله أكبر الله سبحان الله الله شاهد أنت تمنى تيجي أنا قبل مستزه ولا هذا تقبل مستزه ولا هذا تقبل مستزه ولا هذا تقبل الحمد لله. الله أكبر. إليه هودي بتمنى كي هذا أي هودي تيجي الله قبل هذا ما استطاع بلا أو جواني بيان الله تيجي ديالي تيجي اللي عراري يعني ما استطاع نذجه تيجي كامل شو شكتي تيجي عرا ما استطاع بعد بيتنا نذجه يبقى كي تمنى قال صوبة إكتر تايم أبوده تمنى بيله تمنى يم هذا قولي نباريبا إكلا كامل شو شكتي تاكي بعد بيله ما استطاع كذا كواش برا عرا ترى سويا بيان سوكن ودكر عرا زي سوكو ديه اللي عرا كي قولي خدون نفرمانی گویی خودون کی برای کل سال اتلای دیدی ساکوینه دیدی طالبه ایت بودی بعد قیامت دی ساکر بابوته خانم بابوته کل سوال با الله سبحانه و تعالی بکنه رو بالا هم گویی الله بودی توفیق دو الله تو ماگی یا الله یا باری رهی اتر یا الله مانیش بار یا الله جه یا الله به فرشانی آسه فرشانی تولی دلی الله یا الله یا الله گویی حالت تو یا الله بودی یا الله تو انگر بانه یا الله یا الله حنفی نمبر یا الله اتر یا الله حنفی نمبر یا الله شانتی گویی یا الله یا الله راستا گویی یا الله یا باری رهی
দুনিয়া মারে আল্লাহ জকর রই আল্লাহ রুশনি লফিল্লাস মগর আখিরাত মারে কারণে আল্লাহ জান্নাত বারে আল্লাহ দাখাল করে নসিব করে আল্লাহ জান্নাতের ভিতরে দাখাল করে ইয়া বারি রাহি মক্কা আনজে নশর করিব দেখারে আল্লাহ গুনাহ মাফ করে দে কারণে বালা মুসিবত তো বাঁচা রাখিস সাহাফিয়া দিস ওয়া সাল্লাল্লাহু আলা নবিয়িনা মুহাম্মদ ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি ওয়া সাল্লাম তাসলিমা কাসীরা আসসালামু আলাইকুম।